ناظرين اوهان سان اهم خبر شيئر ڪنداسين پڊعيدن کان ارادو نيوز جي رپورٽر محمد فيصل راڄپر جي پڊعيدن لڳ ڳوٺ رائنڪو راڄپر جو رهواسي غلام مصطفيٰ ولد محمد حيات راڄپر ڪشمور ۾ ڌاڙيلن جو پوليس چوڪي تي حملي ۾ سخت زخمي ٿيندڙ پڊعيدن واسي پوليس اهلڪار غلام مصطفيٰ راڄپر شهيد ٿي ويو. هڪ مهينو اڳ ڪراچي کان ڪشمور بدلي ٿي آيل غلام مصطفيٰ رات ڪچي ۾ ڌاڙيلن سان مقابلو ڪندي شهيد ٿي ويو، جنهن جو مڙهه سندس اباڻي شهر پڊعيدن پهچايو ويو، جتي سندس جنازه نماز پڙهي وئي. سندس جنازه نماز ۾ S S P Naushahro Feroze Saddam Hussain Khaskheli, junior Sardar Ahmed Khan Rajpar, P P اڳواڻو يوسي ٻيلا چيئرمين امداد راڄپر، پي پي اڳواڻو غلام فاروق ڀنڀرو ۽ پڊعيدن ۽ آس پاس جي سياسي سماجي اڳواڻن وڏي انگ ۾ شرڪت ڪئي. سلامي ۽ گلن جي ورکا سان شهيد پوليس اهلڪار کي سندس اباڻي قبرستان ڏنڊي پير ۾ مٽي ماء حوالي ڪيو ويو. السلام عليڪم مين هون عامر حسين الرحيم مارڪيٽنگ ڪي طرف سي فرحان علي وارث سٽي جو ڪي سيف اينڊ سيڪيور پروجيڪٽ هي اور تمام ادارو سي منظور شده هي پري لانچنگ ڪي بعد اب ڪرني جا رهي هي اپني پروجيڪٽ ڪو لانچ پري لانچنگ ريٽس جو کہ 180 گز کا پلاٹ 3,36,000 کا تھا اور اس کی انسٹالمنٹ تھی 5,600 اور اب کرنے جا رہا ہے اس کو 5 لاکھ پہ، اور اسی طریقے سے 120 گز کا پلاٹ جو تھا وہ 5 لاکھ کا تھا، جو کہ اب ہونے جا رہا ہے 8 لاکھ کا، اور اس کی انسٹالمنٹ ریٹ تھی 8,500۔ پروجیکٹ پر ڈیولپمنٹ کا کام بہت تیزی سے جاری ہے، تو آج ہی اپنا پلاٹ جلد از جلد بک کروائیں 1 جون سے پہلے پہلے، اور اپنا فیوچر سیو کریں، اپنے بچوں کا فیوچر سیو کریں۔ بہت شکریہ، اللہ حافظ۔